أرسل زينام أقلقلوت حد ماخل مسوبنا بعسرة ماخلات كتماتات كللات كم زعبي قدما من سرابي أحمد قليصام أما حبراو ميديا زرقحونا حاسوت حبريتاتات بالعلي حبر السم الدنقارات يفتروا مهلاهم قلات تكمتي محبراو ميديا قليصام وصاي من محدار بريزيدنت أمريكا دونالد ترامب قبل العبالات على ملخاو بيت فردي قبل نياتات توسخ معقب كود مخانو أفليت الله عزو سلامتنا دي سبا كابز مدبرو استوديو ETV تقبلوا كبرات تختاتلتين لو معلة حموس 15 حاسة كل تشحن 10 شوعتنا متمرت مشت ساعات حدنا واخوم زحرنا يما قد زينا ETV تقرينيا حيزنا لكم قريبنا لنا مزيناتات جيتاتشوالو مسخم كسنحي سناي مكتال نكون لكم تمنيتناعو فلمام حصرت زيناتات قطري سرقاب مقناصرو يستواصو زبركت زلو اغلغلوت حد ماخل مسوبنا بوانا كتماتات كليلات بمسفح بقربا وانا بعسرا ماخلات كم زعبي قدما منستر ابي احمد قليصام قدما منستر ابي احمد يمدمر منقز بالرابعه مصحفو مملكيتهم مسفانا ميديا كوربوريشن صانحت غيرم تم قدما منستر قعزيناوي دما سرقي اب زملكتا الراي انا يمدمار منقسي تايو زبل زقرب لهم حتو ابزهبو مبرهيم سرقي أبوشت مصحافي مدمر منقست كم حدا كان فتنا كم زتنصر قليصام سرقي بكلته مخفال كم زكال بمغلاط حدا قلز بلا سرق تبايلو كم زفلت تزاريبهم زيدما مونغو حدا قلقلوت وهابن تقبالن زقبر حقاو زي كون كفليت مالت كم زخونه صريحهم تي كالاي عين السرق دما كبيد ويدما جراند كورابشن كم زبال بمحبر زي أمونغول كسبات راح زي كونوس أمونغول كسباتن وجلتاتن بموداد زي سرح كم زخنا بريهم أبى بركز زبالها جراز الرأي وتزامت سرقتات أبي إثيوبياون قدمت لوطي ملكتات كم زنبرو أزغاخيرم دحرت لوطي زحش سرح سلسة سرحب بعد سلطان منقستي تزامات سرقي بزحي الرأيني لهم يخلون برتز غللن كم صاحيا يزز فحفحن عين سرقي بسفي حكم زلو بمحبر زي نمقلاس بزبناوي سيستم سدقفا سرارحن او هبا قلقلوتن ناتتناخر كم زخون حبيرم أقلقلوت حد ماخل مسوب كبابنت بمصراحة بزغصل كبابي حدا ورحن فرقان حزي كابزلونا بعسرة ماخلات أقلقلوت نمعباي الناس سرحيلم تي أقلقلوت كم حواسا ولايتا سودو أربامنج بونغا أسوسا غامبيلا بهردار ندسين أب زبلا كتماتات كم زجمرون حبيرم ناي مدمار منقسي كب سرقي مقصار زاخل كمنا كم فترة بمحبر قليل سرقي مقصار توعد قالسي كم زدلي العلم سلازخونون منقسي تي صقم نمقناس مس حزبي بمتحبار بقراصنت كم سرح تزاريبام ناي مدمار منقسي قونا قوني بمعبال الكتما زلوت أقطر نمفتار والناصر حيو كبلو قدما منستر أبي أحمد قليصام توم قدما منستر قدم حزي أب حساب مدمار تمتز قبرو مدمر يمدمر منقدن يمدمر تولد جنزبلو مصحفتي مصحفهم تذكريو قدما منستر أبي أحمد أبزي حساب أبزي حفو يمدمر منقسي زبل رابعي مصحف ملكيتهم مسفانا ميديا كوربوريشن صانحت غيرهم تم قدما منستر ابتي وان كم زبلو ناي مدمار منقسي كتماننتن بزرزر بمردا تግባራው ዝገበሮ ልማዓት ኮሪደር ዞም ጽውጽኢት ምራይ አጸጋሚ አይخونن ከተማነት መባጽሒ ብልጽግና ወድ ሰብ ከም ዝኾነ በመሕባር ከተማነት መነባብሮ ደቅ ሰባት ምቹው ዝገብር አገልግሎት ዘቀላጥፍ ነገራት ብዝሐሸ መገዲ ዝማልእሉ ሜላ መነባብሮ መፍጣር ከም ዝኾነ ወናረድዮም أقلقلوت حكمنا تمرتن ترانسبورتن بقليلو من رخاب زخل كم زخونه بمحبار سبات يوتم بقليلو ممرح زخلو من معبالة زمتصن ميلا من مابرو كتمان نتيلم كتمان نتنا 4 قدات مرأي كم زكال بمقلاص بمداي محبرة ورديت كتمان سوهاد بالي زي فطر لهم كم زخونو تزاريبهم
ከተማነት ድማ ስርዓት ዘለዎ ህብረ ብሔራዊ ሓድነት ከም ዝፈጥር ብምሕባር ዝተፈላለዩ ቋንቋታትን እምነታትን ዘለዎም ሰባት ስርዓት ብዘለዎ ፍሰት ብሓባር ከም ዝነብሩሉ አብሪሆም በመዳይ ኢኮኖሚውን ከተማታት ንንግዲ ኢንዱስትሪ ፈጠራ ስራሕን ቴክኖሎጂን ቀረባ ከም ዝኾኑ ብምጽራሕ እዚ ድማ ከተማታት ብዙሕ ንግዲ ኢንዱስትሪን ፈጠራን ዘለዎም ከም ዝኾኑ ጸሪሖም ከተማነት በመዳይ ኢኮኖሚ ዝለዓለ መንቀሳቀሲ ሞተር ዕቤትን ፈጠራን እዩ ዝበሉ ቶም ቀዳማይ ሚኒስትር ዕቤትን ለውጥን ንምቕጻል እውን ኣብ ከተማታት ፈጠራን ኢንዱስትሪን ምስፋሕ ይግባ ኢሎም በመዳይ ረድኢት ፖለቲካውን ማእኸላት ፍልፍል ዝማዕበለ ስርዓት ፖለቲካ ከም ዝኾኑ አብሪሆም ከተማነት መሰረት ሲቪክ ባህሊ ስልጣነ ከምኡውን ብዘተን ዝርርብን መፍትሒ ዝመጸሉ ስፍራ ከም ዝኾነውን ወሲኾም አረድዮም በመዳይ ከባቢያዊ ረድኢት ከተማታት ወዲ ሰብ ምስ ስርዓት ተፈጥሮ ኣብ ዝተሓላለኸ ስነ ምህዳር ዝነብረሉ ኩነታት ከም ዘሎ ገሊጾም ከተማነት መግለጺ ጽባቐ ጥዕና ዘበናውነትን ሜላ ምንባብሮን ኢሎም ብልጽግና ጎና ጎኒ ንዕቤት ከተማ ምስራሕ ዝተለወጠ ገጠር ንምፍጣር እውን ዝተፈላለዩ ስራሕቲ እናሳለጠ ከም ዝርከብ ተዛሪቦም ኣብ ቀረባ ዝምረቕ ኣብ ክልል ማእኸላይ ኢትዮጵያ ዝተጀመረ ኮሪደር ገጠር ዝድነቕ ከም ዝኾነ ከም ኣብነት ብምግላጽ ኣብ ከተማ እውን ኩለ መዳያዊ ርድኢት ከም ዘሎም ቶም ቀዳማይ ሚኒስትር አብሪሆም ጉባኤ ለውጢ ከባቢ አየር አፍሪካ ኢትዮጵያ ኣብ ስጉምታት መፍትሕታት መሪሕ አፍሪካ ዘለዋ ቁርጸኝነት ዘርእዩ ክብል ቤት ጽሕፈት ቀዳማይ ሚኒስትር ገሊጹ እቲ ቤት ጽሕፈት ኣብ ወርሒ ጳጉሜን 2017 ዓ.ም ኣብ አዲስ አበባ ዝካየድ መበል ካልኣይ ጉባኤ ለውጢ ከባቢ አየር አፍሪካ ጠሚቱ ኣብ ዝውፅኡ ሓበሬታ ኣብቲ ጉባኤ ዝሳተፉ አጋይሽ ንምቕባል ኣድላይ ምድላው ይግበር ከም ዘሎ ተገሊጹ ኣብቲ ጉባኤ መራሕቲ ሃገራት መዳርግቲ ልምዓትን ተወከልቲ ዓለም ለኸ ትካላትን ሓዊሱ ካልኦት መዳርግቲ ኣካላት ክሳተፉ የሚሉ ኢትዮጵያ ንኣህጉራዊ ስጉምታት መፍትሒ ምክልኻል ለውጢ ከባቢ ኣየር አፍሪካ ቁርጸኛ ከም ዝኾነት ብዛዕባ ምዃና መራእያ ጉባኤ ኢሉ አፍሪካ ለውጢ ከባቢ አየር ንምክልኻል ዘለዋ መፍትሒ ንምርኣይ ንዝካየድ ተግባራት ደገፋት ፋይናንስ ክብ ንምባል ዝዓለመ ከም ዝኾነም ተሓቢሩ ኣብ ክልል ሃረሪ ዝሳለጡ ዘለዉ ስራሕቲ ልምዓት ትግበራ ሃገራዊ ሽቶታት ናብ ወሳን ምዕራፍ ከም ዝተሰጋገረ ዘርእዩ ክብሉ ምክትል ቀዳማይ ሚኒስትር ተመስገን ጥሩነህ ተዛሪቦም እቶም ምክትል ቀዳማይ ሚኒስትር ካብ ትማል ጀሚሮም ኣብ ክልል ሃረሪ ኢንዱስትሪታት መፍረይቲ ጸጋታት ቴማትን ካልኦት ስራሕቲ ልምዓት እናተዓዘቡ ዝርከቡ ኣብ ኢንተርፕራይዝ ማስ ኢንጂነሪንግ ኣብ ዝገበርዎ ዑደት እቲ ፋብሪካ ሓጺነ መጺን ኣብ ከተማ ሃረርን ጎረባብቲ ከተማታትን ዝስርሑ ዘለዉ ስራሕቲ ልምዓት ኮሪደር ዓብዪ እጃም እናበርከተ ምዃኑ ምዕዛቦም ገሊጾም ብተወሳኺ እውን ፋብሪካ ሕሩጭ ኣዱ ሕሩጭ ስርናይን ዒልቦን ብምፍራይ ብጅምላን ችርቻሮን ንህዝቢ ብተመጣጣኒ ዋጋ ምክፋሉ ዝተባባዕ ስራሕ ኢሎም ኣብ መርሃ ግብሪ ትሩፋት ልማት መንደር እንቋቑሖን ጸባን ብምጥያሽ ዝተጀመሩ ውፅኢታዊ ስራሕቲ ብምግባር ዓርስኻ ንምኽኣል ኣብ እንገብሮ ጻዕሪ ዝለዓለ እጃም ከም ዘለዎም እውን ሓቢሮም ኣብ ቀጻሊ ዘበነ ትምህርቲ ትካላት ትምህርቲ ዲጂታላይዝ ንምግባር ብፍሉይ ጠመተ ክስራሕ ኢሎም ሚኒስትር ትምህርቲ ብርሃኑ ነጋ ሃገራዊ መድረኽ ዘተ ሓፈሻዊ ዓውዲ ልምዓት ትምህርቲ ፍትሓውን ጽሬትን ዘለዎ ትምህርቲ ንኹሉ ዜጋ ብዝብል መሪሕ ሓሳብ ኣብ ከተማ ዋሳ ይሳለጥ ኣሎ እቶም ሚኒስትር ኩሉ በብብርኩ ዝርከቡ ኣሰራርሓታት ትካላት ትምህርቲ ዲጂታላይዝ ንኽገብሩ ንምኽኣል ምንቅስቓሳት ተጀሚሮም እዮም ኢሎም ጽሬትን ተበጻሕነትን ትምህርቲ ኣብ መላእ ሃገር ዕላው ንምግባር ዘኽእሉ ጻዕርታት ተጠናኺሮም ከም ዝቐጸሉ ገሊጾም መርሃ ግብሪ ምገባብያተ ትምህርቲ ሰገናት ናብ ትካላት ትምህርቲ ናይ ምምጻእ ምጣነ እናተመሓየሸ ምዃኑ ብምሕባር ተጠናኺሩ ክቕጽል ከም ዝግባእ ድማ ኣገንዚቦም ኣብ በጀት ዓመት 2018 ቁጽሪ ዜጋታት ተጠቀምቲ ዲጂታል መለለይ መንነት ልዕሊ 60 ሚልዮን ንምብጻሕ ከም ዝተለመ ፕሮግራም ብሄራዊ መለለይ መንነት ኣፍሊጡ ብሄራዊ መለለይ መንነት ፋይዳ ባዮሜትሪክ ነበርቲ ኣሰራጻብዕቲ አይሪስ ዓይንን ምስሊ ገጽን ከምኡውን ውልቃዊ ሓበሬታታት ብምእካብ ሓደ ውልቀ ሰብ ፍሉይ ብዝኾነ መልክዑ ንክልለ ዘኽእል እዩ ዳይሬክተር መዳርግቲ ኣካላት ኮሚኒኬሽንን ፕሮግራም ብሄራዊ መለለይ መንነት ሳሚና ሰይፉ ክሳብ ሎሚ ብዘሎ ሓበሬታ ልዕሊ 22.4 ሚልዮን ዜጋታት ወነንቲ ዲጂታል መለለይ መንነት ፋይዳ ከም ዝኾኑ ንግልጋሉ ዜና ኢትዮጵያ ገሊጾም كم رأيي بورح مسكرم 2018 عام تمرد قطري فايدة زلهم زيجاتات كاب 20 مليون ناب 25 مليون نمبصح بستحازة تلمي وصيتا وفص عظما
كم زتمزجب حبيرهم أبجت عمد كل تشن عصر شمنتن توسخ 4 مليون زيجاتات تتقمت مللي من النتفايدة مقبر تلمي كم ستحزت زاربهم ديجيتال مللي مساقل قلت كالات كم أمت السارون أبي إثيوبيا زركبو 32 بانك تحويسو كساب حزي 55 تكالات عامو يلوم بقصري مفلي فايدة ناي مرقات صراح الناس سالت يوميلهم أبز حدش بجت عمت مس ديجيتال مللي من نت أساسرو تكالات بزحوم لعلى 300 مبصح كم زسرحون توم حلفي أرديهم أما كتال ما دزينا يتبي تقرناكم تركبوا كبرات تقتاتل تمرزكم سلة تكتاتلونا نمسكنكم حزون مسانات نحو بزرزرنا بزحرنا يوم زيناتات كنسجرينا أتاوي منقسن عقمي كتبا زيجاتات النمعباي تفلاليو بروجكتات كاريسان دانت فتر كبي إثيوبيا نتفت كتباوي هنستا نهجرات أفريقيا بنت كم زخنة تجلسهم فزات ما بروجكتات بحال صراحن أسرار حن كم زغيرون تحبيرو نتفت عدنا المعباي تبقسو منقسي سفيح مقام تحبيرو مرها سلام مرسا طلب هابت تفطرو هاجرات اب مزلاق قالوت هاجراتون وسانو خوينو زربح كم مخانو علم لخص من معتن حقتاتن زي رؤي بزغونه اجباب بزتحس قدي هاجرات اب لعل هاجرات يكون بحافشا بوليسي ركب غدايات وصايان كقانيان قلم انقسقاس كجبرا زقاني موت انتني زعبا قطبا بوليتيكا علمنايو إثيوبيا أب كرس مدرا سفي حفت تفطرو كاب زحازة حجرات أفريقيا تسرع علم لخن ناي وش تعدي إلنا أب نمغلو سرع قطبا وخيدو ويكا حنست علم لخس من معت نقدن نمت نقاد برخا قاليخا ناي وش تعدي طلب نقادون من ملا أزقبر سعري إثيوبيا تمت هيبات سرحلو مهلوا يقلص بحافشا عندنا زمسرت قطبا كدلدل زتفلالو سراحتات اندا تسرحو حقيوم يوم خبر قدم مينستر أبي أحمد زفر عندنا تمت توهيبو ينتفلو مهلاون أب زفر عندنا زقبر من قصغاس قصالو مخانوون أب زحلف أوارح عندنا زمسرتو من قصغاس نممراق أب استرغبلو مدرخ قليصوم نيروم ازي زفر ولكا بسفيح فسس كقبرن أب لمعات هاجرو تواسا أكخون زتقبر صاوعيت كبلو سمو يا قطبا economic liberalization كم مبرهره تتقيمهم يقلصوا ኢትዮጵያ በአፍሪካ ውስጥ ኢትዮጵያ በብርቅ አህጉር ዝገዘፈ ሃፍቲ ማዕድን ዘለዎ ሃገር እያ ኮይኑ ግና ከይተረባሕናሉ ባኺኑ እዩ ድሕሪ እዋን ለውጢ ዘፈር ማዕድን ልዑል ጠመተ ዘድሃበ እዩ ብምባል ብኩሎም ዓውድታት ጽቡቕ ምንቅስቓስ ተጀሚሩሎም እዚ መፍረይ ትካል መፈለሚና እምበር መዛዘሚና ኣይኮነን أبا قرب أوان توسختي مفريت تكالات كان مرقنا موجودات ويكا موبيلايز عقم السبهافت زيجاتات هجرات وصايخون تواساتي قطبا وش تعدن معباي بريو أفريقيا صقاتاتي تمنزعه بصقاتاتي يموت اللخو أب حد مدرخ تسمعو أويات ويكا طرعنيو أب عدنا يكون أب خالو تقطباو من قصقاسات بزح قطري أفريقاوي يلن انتلون لعلم لخن زي حقاون نقادو زقلقليو بوليتيكينياتاتن تحلقتي أفريقيا ويكا بان أفريكانيستس كقلصوو زدمت حسابيو إثيوبيا بهنسات كتماتات نايوش تعد تكالات أتاوي تعبيا زلا بببركو تربحت قطبا زخونون هفت زدرجو زيغاتات تعب مهلواون نصريو أمريكا أوبريتيف مسارت كتحز مشتا أكسيون اللون مقبار زخل مسارت ونيو وهل الجنزب أب بانكتات كهلي كاب اتصالتهم هنسة قطباتات بزللة بديجيتال إثيوبيا جهود زناب مقبار قصيا زي فلتت تتقيمو كمعبل نزد الزيجا ستارت أب مسارت التتحزلو أما تاونيو كم زنز أمثلا من كسغاس تقبر زلا إثيوبيا أب قربات تساليتو أب زنبروا على حبرة أفريقيا هجرات أفريقيا إثيوبيا أب نتزخون سرح كم تسرح زلا مقلاتهم خبر قدام مينستر أبي يبرهو بقربو باكاينو የአፍሪካ ዩኒየን ሰሚት أب زحلف قرب أوانات بزت سالتنا يوعلا حبرة أفريقيا كاب سمين مبراق دبوب كاب معرابن مأخلاء أفريكان زمصو أحواتنا أحاتنان بحانت دمسي أب حاتي إروان بناي بعلا حسب مواقر بتكبر دكان نافريكا أب نزقنا عمام تسالت مهلوا قليس يوم قدب هداسة طلب نداد مسارت بمقبار بايتا زحز مبراس دن تقوصاتيرو تعنا ديتا تام معقب قزيف ربحا مسارت زتحز عندي علم لخوس مم حلوة خبابن دبلوماسيا عاوت إثيوبيانيو نعلم لخ عداقة أخلي واتس زتصنحة أما 8 مليون دولارات بناي وش تعد مهر تسرناي متكا تخيلو اتي أما 8 مليون دولارات نبغالي طلب سجير اللون بتكنولوجين هنسات كتماتاتن عود سراح كم تسرحه خبر قدامي مينستر أبي أحمد يقولسو هنسات كتماتات وهلو الماي كله عدل زفتر دبلوماسيا ومثل زلوه أمام إثيوبيا ونيو جرين ليغاسين أساكتنال حداسة زازيمنا إنا حملوا عصر أعويتنا إنا
ምህርቲ ስርናይ እውን ውሕስ ገይርና ኢና ህንፀት ከተማታት ብኣግባቡ እዩ ዝሳለጥ ዘሎም ብመዳይ ቴክኖሎጂ ኣደመምቲ ውፅኢታት ኢና ንዓትር ዘለና ፈሊምኻ ምዝዛም ፕሮጀክትታት መግለፂ መንግስቲ ምዃኑ ክቡር ምክትል ቀዳማይ ሚኒስተር ተመስገን ጥሩነህ ይገልጹ እሞ ፕሮጀክትታት ባህልን መስርሕን አሰራርሓ ምቕራጽ ግደ ከም ዝወሰዱ ይገልጹ ስራዎችን ጨርሶ የመጀመር ባህሊ ቅድመ ምድላዋት ዛዚምካ ናብ ስራሕ ምስግጋር ይላለ እዩ ዘሎም ናይ መንግስቲ ዓቕሚ ክትትል ፕሮጀክትታት ዓብይ እዩ ዘሎም 24 ሰዓት ኣብ ስራሕ ምንጣፍ ልሙድ ኮይኑ እዩ በጀት ንግቡእ ፕሮጀክት ጥራሕ ምውዓል ዲሲፕሊን ኮይኑ እዩ ነዚ መበገሲ ገይሩ ህንፀት ጀሚርካ ምዝዛም መግለጺ መንግስትና ኮይኑሎም እዚ ንምርግጋጽ ግድብ ዳሰና ከም ኣብነት ምግላጽ ጥራሕ እኹል እዩ بحملوا أسر حمدا تعقب زلا إثيوبيا زلاق شتو بمجبع عرسخا مخالون زعبا عيو كابدل الحراز خونا حيل مفلفلي قدباتا حملوا إيكونومي جهد اتقبرلو دبلوماسياوي تقبل التعاونيو ما أخل دبلوماسي النتان محلو بهنسات كتماتات عود سراح سريحيا تسرحون الله خبر قدام مستر أبي نزخ إلتا يناقرو ኢትዮጵያ ትችላለች ኢትዮጵያ ትኽእልያ ኢትዮጵያ ክትብልጽግያ ኢትዮጵያ ፈሊማ ክትዛዝም ዓቕሚ ትብሕት በዓል አሸንዳ ሰላምን ሓድነትን ህዝቢ ንምጥንኻር ኢሉውን ቁጠባዊ ምንቅስቃስ ክልል ትግራይ ንምንቅቃሕ ብዝበለጸ ከም ዝሰርሐሉ ቢሮ ቱሪዝም እቲ ክልል ኣፍሊጡ ካብ ጽባሕ ጀሚሩ ብዕሊ ዝኽበር በዓል አሸንዳ ኣብቲ በዓል ንምስታፍ ብርክት ዝበሉ ኣጋይሽ ናብ መቐለ እናኣተው ከም ዝርከቡ ተገሊጹ ኣባይ ደመቀ በዓል አሸንዳ ብድምቀት ንምኽባር ዘኽእል ቅድመ ምድላው ከም ዝተወገነ ቢሮ ባህልን ቱሪዝምን ክልል ትግራይ ኣፍሊጡ ዳይሬክቶሬት ኮሙኒኬሽን እቲ ቢሮ ኢትዮጵያ ሕልፍ ከም ዝሓበረኦ ካብ ወርሒ ሰነ 2017 ዓ.ም ጀሚሩ ብብርኪ ክልል ክካየድ ዝጸንሐ ቅድመ ምድላው ብምውጋን መቐለ ኣጋይሻ እናተቐበለት ከም እትርከብ ኒቲቪ ገሊጸን ኩሎም ማዓንተ ዝሳለጥ ዘሎ ናይ ፓነል ንዚት እዩ ኣብቲ ፓነል እንታይ እዩ ዝካተት ናብ መቐለ አሸንዳ እንታይ እዩ ዝመስል ዝብል መፅናዕታዊ ጽሑፋት ተዳልዮም ናብ ደቂ አሸንዳ ናብ ካልኦት መዳርክቲ ኣካላት እናቕርበሉ ዘለና እዩ ዝኒሄ ስለዚ ሎማዓንቲ እቶም ንገብሮም መድረኻት ከም ዝንገብሮም ምድላዋት ሎማዓንቲ እዮም ዝዛረቡ ረዋሕና ኣብቲ ተግባር ንኣትወሉ እዩ ድሕሪ 8 ሰዓት መክፈቲ ናይ አሸንዳ በዓል ኣለና ብድምቀት ክኽበር ኢልና ኢና ንሕስብ ካብኡ ሓሊፉ ድሕሪ ጥራሕ እውን ገዛ ንገዛ ናይ ምውዳስ ስራሕ ኣሎ ዓርቢ እውን ክልተ ከኣለ ማነው ሰንበት ከዓ ተሸንዳ ከም ቢሮ ኣፍሊጦ ሂብና እናዓጭወሉ እዩ ዝኸውን እሞ መቐለ ጋሻ ንምቕባል ብዙሕ ምንቅስቓስ ዘለዎ ድንቕምቕ ኢሉ እዩ ነቲ በዓል መድመቂ ተባሂሉ ደቂ አሸንዳ ከባቢ 5,000 ዝኾና ደቂ ኣንስትዮ ናይ ጉያ ውድድር ዝገብራሉ ዝተፈላለዩ ናይ ኤግዚቢሽን ስራሕቲ እውን ተጀሚሮም ኣለዉ ንመዓልቲ ዝጀመረ ናይ ኤግዚቢሽን ስራሕ እኒአና እቲ በዓል ሰላምን ሓድነትን ህዝቢ ዝጠናኸረሉ ቁጠባዊ ምንቅስቃስ እቲ ክልል ብዝበለጸ ዝነቃቅሐሉ መንገዲ ንምፍጣር ዓሊሙ ብሰፊሑ ዝዳሎ ዘሎ ምዃኑ ተሓቢሩ ሕዚ በዓል ብስምቲ መሪሕ ሓሳብና እውን እንታይ ዝብል አሸንዳ ንሰላም ንሓድነት እዩ ዝብል ማእከሉ ምስ እዩ ዝገብር ጓል ደቂ አሸንዳ ሰላም ደለይቲ እየን ኩሎም ደርፍታትን ኩሎም ፆታታትን ሰላም ዝሰርሕ እንቅስቃስ ዝሰርሕ ሓድነት ዘመላኽት ስለዝኾነ ኣብዚ መዳይ እዚ ንሱ ክጠናኸረሉ ዝኽእል መንገዲ ተባሂሉ ንሕና ናይ ባዕልና መሪሕ ሓሳብና እውን ንሱ እዩ ኣብ ግምት ዘእቱ ስለዚ ደቂ ኣንስትዮ ዝኒሄዎን ነፃነት ተጠቒመን ኣብ ኢኮኖሚ ማሕበራዊ ኣብ ፖለቲካ ተሳተፍቲ ዝኾናሉ መስርሒ እውን ኣሎ ፖሊስታት እውን ኣለዉ ተቐመጡ ይፍለጥ እዩ ኣብዞም ፖሊስታት እዚኣቶም ብተግባር ተጠቀምቲ ዝኾናሉ ብፍላይ ከዓ ዓርሲ እምነት ክህልወን እተን ደቂ ኣንስትዮ ውዳበአን ከጠናኽራ ብውዳበአን ተንቀሳቕሳ ማእከሉ ዝገበረ እዩ ስለዚ ንድምረቢልካ ተወስዶ ዘለካ ናይ ሕዚ አሸንዳ ዝመፅእ ጋሻ እውን ኣብ ዓዲ ኢንቨስት ገይሩሉ ዝጠይቅ ብመንገዲ ይፍጠር ከባብታት ትግራይ ዋላ ከም ዘሎ ኮይኑ ዞባ ንዞባ ከባቢ ንከባቢ ሓድነት ዘጠናኽረሉ መንገዲ ንምፍጣር ተባሂሉ ዝተዳለወ እዩ መሪሕ ሓሳብና ከምኡ እዩ ዝብል ስለዚ በብኡ ዓመቱ ነካይዶ ኢኮኖሚ ተረባሕነት ነፃነት ብለ
حدنت أنا خريطة هاي الوسط سلام أو نسي شندا خبرتنا ኣብቲ በዓል ንምስታፍ ናብ መቐለ ኣብ ምእታው ንዝርከቡ ኣጋይሽ ጸገም ጸጥታ ንኸየጋጥም ምስ ኣካላት ጸጥታ ዝተዋደደ ስራሕ ከም ዝተወገነ እተን ዳይሬክቶሬት ኮሚኒኬሽን እቲ ቢሮ ገሊጸን ናይ ጸጥታ ኩነታት ካብ መጀመሪኡ ጀሚርና ንኹሉ ምድላው ዝግበረሉ ዘሎ ሓደ ፍትታት የለውም ኢልካ ክወስደን በጠቕላላ ግን ፍጥም ዘለ ሓለዋ ፍጥም ዘለ ምድላው ይዝኒ ንጸጥታ ዝስግእ ወላ ሓደ ነገር የለን ሓት ነገራት ንጸጥታ ዝሕግዙ ነገራት ኣብቲ ዝተፈላለዩ ጸገማት ይሳተፉ እዮም ዝበሃሉ ኣካላት እውን ኣብ ቁጥጥር ዝውዕሉልን ዝሓሸ መልክዑ ናይ ጸጥታ ዝሓሸ ምድላው ገይርዎ ዝኒሄ ካብኡ ሓሊፉ ንኣጋይሽ ብርክ ዝበሉ ባዕሎም ዝመፁ ከም ዘለዉ ኮይኖም እና ከባዕልና ስራሕ እውን ፀዋዕናዮም ኣለዉ እዮም ካብ ፌደራል ልዕሊ 50 ዝኾነ ኣጋይሽ ፀዊዕና ኢና ብርክ ዝበሉ ጋዜጠኛታት እውን ዝተፈላለዩ ሚድያታት ዝመፅሉ ባዕሎም ኩነታት ፈጢርና ኣለና ብፍላይ ከዓ ሎም ዓመት ኣብ ዩኔስኮ ናይ ምምዳብ መደብ ስለ ዘለና ንዕኡ ዝጠቅም ምድላው ንዕኡ ዝጠቅም ዶክመንትታት እንዳዳለና ኢና ንርከብ ስለዚ ትቀጥታዊ ኩነታቱ የስልክ እዩ ተባሂሉ ዝፍቀድ የብሉን ዝሓሸ ኩነታት ዘሎ በዓል ኣሸንዳ ኣብ ዩኔስኮ ንኽምዝገብ ብዕቱብ ከም ዝስራሕ እውን ተገሊጹ ኣብ ማሕበራዊ ሚድያ ዝዝርግሑ ናይ ሓሶት ሓበሬታታት ኣብ ልዕሊ ሕብረተሰብ ምድንጋራት ይፈጥሩ ምህላዎም ገለ ተጠቀምቲ ማሕበራዊ ሚድያ ገሊጾም ብኻልእ ገጽ ድማ ኣብ ከይዲ ህንጸት ሃገር ግደ መራኸብቲ ማዕኸናት ዝለዓለ ምዃኑ ዋና ዳይሬክተር በዓል መዚ መራኸብቲ ማዕኸናት ኢትዮጵያ ንኢትዮጵያ ብዝሃብዎ መብርሂ ተዛሪቦም ኣብርሃም ፍስሓ ኣብዚ ሕዚ እዋን ደቂ ሰባት ብዝተፈላለዩ ውፅኢታት ቴክኖሎጂ ዝኾኑ ማሕበራዊ ሚድያታት ኣቢሎም ሓሳባት እንትገልጹን ካልኦት ድማ ሓበሬታ እንትእክቡን ምርኣይ ልሙድ ኮይኑሎም ይኹን እምበር ኩሉ ኣብ ማሕበራዊ ሚድያ ዝዝርጋሕ ትሕዝቶ ትኽክል እዩ ማለት ግን ኣይኮነን ስለዝኾነ ድማ ብዙሓት ናይ ሓሶት ሓበሬታታት ይዝርግሑ ብምህላዎም ኣብ ልዕሊ ሕብረተሰብ ምድንጋራት ይፈጥሩ ምህላዎም ገለ ተጠቀምቲ ማሕበራዊ ሚድያ ይገልጹ ሶሻል ሚድያ እንጠቀማለሁ እንደማንኛውም ሰው ከም ካልእ ሰብ ማሕበራዊ ሚድያ ይጥቀም እየ ዝጥቀም ድማ ካብ ስራሒ ወጻኢ ዝኾነሉ እዋን እዩ ምክንያቱ ሰዓተይ ስለ ዝውደአለይ ማሕበራዊ ሚድያ ዝጥቀመሉ እዋን ድማ ንዓይ ዝጠቕመኒ ርኤ ዝከታተል ኣብ ፌስቡክ ኮነ ቴሌግራም ሰብ ምስ ሰብ ዘጋጩ ነገራት ይዝርግሑ እዮም ነዚኦም ብዝተኸተልና ቁፅሪ ድማ እቲ ዘጓንጽ ነገር እናተጋደደ እዩ ዝኸድ ጽቡቕ ጎኑ ድማ ትምህርቲ እትወስደሉ ጉዳይ እውን ኣለዎ ሐሰት ይበዛባቸዋል ናይ ሓሶት ሓበሬታ ይበዝሕ እዩ ካብ ሓቂ ዝረሓቁ ሓበሬታታት ስለ ዝበዝሕዎ ብዙሕ ተጠቃሚ ይኮንኩን ነዚ ተረዲእና ማሕበራዊ ሚድያ ኣብ ንጥቀመሉ እዋን መሪፅና ክነዳምፅን ክንክተልን ይግባእ ክብሉ እውን እቶም ተጠቀምቲ ማሕበራዊ ሚድያ ይምዕዱ ማሕበራዊ ሚድያ የዛሬ 5 ዓመት ወይ የዛሬ 3 ዓመት የተፈጠሩትን አጋጣሚ ኣብ ማሕበራዊ ሚድያ ቅድሚ 3 ዓመታት ዝተፈጥሩ አጋጣምታት ኣብዚ ሕዚ እዋን ዝተፈጥሩ ምሲሎም ዝጥቀሙን ነቲ ሓበሬታ ዘካፍሉ ሰባት ኣለዉ ሕብረተሰብ ድማ እዚ ጉዳይ ሓቅና መሰሎ ሎምኮ ከምዚ ተፈጢሩ እናበለ ብሓበሬታ ዝጋገየሉ ምክንያታት ኣለዉ እቶም ዝተዛበ ሓበሬታ ዘጋውሑ ኮነ ኢሎም እዮም ስለዚ ነዚኦም ጠጠው ክነብሎም እንኽእል ምርኣይ ጠጠው እንትነብል እዩ ይጠቅመኛል እውነት ነው ብዬ የማስብበትን የማምንበትን መረጃ ይጠቅመን እዩ ሓቂ እዩ ለዛኣመን ኩሉ ሓበሬታ ይከታተል እየ ዘይኣምነሉ ተኾይኑ ድማ ፍልፍል እቲ ሓበሬታ ርኤ ኣይከታተሉን ይገድፎ ዋና ዳይሬክተር በዓል ስልጣን መራኸብቲ ማዕኸናት ኢትዮጵያ ዶክተር ሳምሶን መኮነን ኣብዚ ጉዳይ ድሂቦም ንኢቲቪ ኣብ ዝሃብዎ መብርሂ ኣብ ከይዲ ህንጸት ሃገር ግደ መራኸብቲ ማዕኸናት ዝለዓለ ምዃኑ ይዛረቡ ሚድያ ሰላምን ይገነባል ሰላምን ያደፈርሳል ግጭትን ብቻ ሳይሆን ጦርነትን ብቻ ሳይሆን ሰላምን በራሱ መዘገብ ሚድያ ሰላም ይሃንጽ ሰላም ድማ ይጥፍእ ጎንጽ ጥራሕ ከይኾንስ ስለ ሰላም ምጽብጻብ እውን ሚድያ ንሰላም ዘለዎ ግደ ዝለዓለ ይገብሮ ጋዜጠኛ ባዕሉ ጋዜጠኛ ሰላም ክኸውን ኣለዎ ሚድያ ኣብ ውሽጢ ኤዲቶሪያል ፖሊሲ ኾነ ፍልስፍንኡ ሰላም ምህናጽ ቀንዲ ልኡኽቱ ገይሩ ክሰርሕ ይግባእ ሰላም የለን ምባል ጥራሕ ዘይኮንስ ሰላም ከመይ ክመጽእ ኣለዎ ብዝብል ቀዲሙ ዘርኢ ሚድያ እዩ ዘድሊ ሓበራዊ ዘላቕ ሰላም ኣብ ምዕሳል ክፍተት ኣብ ኢትዮጵያ ዘለዋ መራኸብቲ ማዕኸናት እንታይ እዩ ዝብል ሕቶም ዝቐረበሎም ዶክተር ሳምሶን መኮነን ከም ዝስዕብ ምላሽ ሂቦምሉ ለግጭት ነው ግጭትን ለመዘገብ ነው አብዛኛውን ሰዓታችንን የመደብነው ወይስ ደግሞ ሰላምን ፕሮሞት በሚያደርጉ ስራዎች ላይ ለመስራት ነው የመደብነው መብዛሕትኡ ሰዓትና ጎንጽን ምጽብጻብ ዲና እንጥቀመሉ ወይ ሰላም ምዕሳል ኣብ ዝኽእሉ ስራሕቲና መዲብናዩ ዝብል ነገር ምምርማር ድላይ እዩ ካብዚ አንጻር እንትረአ ክፍተት ዘሎ ይመስለኒ ጋዜጠኝነት ሰላም ናይ ባዕሉ ዝኾነ ካይዳ ዘለዎ ከም ዓብይ ዘፈር ዝረአ ሞያ እዩ ተሓቂ እውን ንሱ እዩ ናይ ሃገራት ወፃኢ ሚድያ እንተርኢና ጋዜጠኛ ሰላም እዩ እንተተባሂሉ ኣብ ሰላም ኣተኪሩ ዝሰርሕ እዩ
أمكتتال ما دزينا يتبي تقرني عهم تركبوا كبرات تختاتل تحزد ما كاب زينا عداقانا بزحرنا وزينا كنسجر قبائي بمجدي جبن سرخبا نبرت حقام سيلكا مقرب جوجلم كل خال جبن مبراق دبوبنا أفريقيا كاب 10 شدشك 7 4 نحاسة خلتشحن 10 شوعتنا متمرت أب أديس أبابا كسالتيوم وانا دايركتور أقلقلو دحننت فاينانس أيتا ملوك أنا مراب زهابو مجلسي نتقبائي أدلاي مسندات تزازيمو أقايش مئتاو كمز جمرو تزاريبهم أبتي قبائي كاب أبال حقرات كاب حانتي تعذابيت هاقرن كالوت عالم لخط كالاتن توصاصو لعلي حدشحن حدم إتن حمسان توكلتي كساتفويم اتي مدرخ أبتي عوديز رأيو دوب زل القبنات مكل خلاب زخل وزعباتات تمكرون لمدين مكفال زخل كم زخون قليسم إثيوبيا أبتي كاتانا بمجد جبن سرخبا نبرت حقام سيلكا مقراب مكل خال جبن بنقحات كي تساتف كم زلوام أبريهام أمودات زينا وصاي من محضر بريزيدنت أمريكا دونالد ترامب قبل علي أبلات علم لخاو بيت فردي جبنياتا توسخ معقب كودق مخانو أفليتو منستر قدات وصاي أمريكا ماركو روبيو قدم حزي أب لعلي ICC زنبر ومعقب توسخي 4 أبلات موسخهم تزاريبهم من محضر ترامب أبز حلف ورحية كاتي قبل على علم لخاو بيت فردي جبنياتا معقب من إقدام قعزو من بارو زي ذكريو علم لخاو بيت فردي جبنياتات ICC إسرائيل أبلعلي غازا العل قفعن سبعو قلولاون دافت سمتيا بزبلني قدما منستر إسرائيل بنيامين نتانياهو حويسو أبلعلي نبر منستر مكل خال إسرائيل يواب غالانت إزاز ما أسرتي موصو سعبو يو بمن محدار ترامب معقب تنبيرلو روبيو علم لخاو بيت فردي جبنياتات أبلعلي أمريكا نمحازا إسرائيلن تساريرو دوزبلن سقاد دحننتن يكبلو كونينا موام بزيد ما بيت فردي نتوسخي 4 أبالات داق معقب سلز فتصل ملهم أفليتهم معقب كامونغوز تنبر اللهم توم كلتا دايانون تخونو توم كلتا دما عقابيان حقي مخانم تفليت اللهم زوم أبالات عالم لخاو بيت فردي قمنانياتات قدم حزياب لعلي نتانياهو كابزوص بعلوم نكرحقو تدقاقامي متنقاطها كاب أمريكان إنجليزن تبصحو مصنحو أفليتهم وسانا من محدار ترامب سعيبو تكالو دحورات هاقراتن كالوت علم لخيان تكالاتن نتكبار بمخنان قريتهم نسمعو مخانهم سبساب الجزيرة أما لاقيت لهم كبرات تختاتل تزينا ومسنا لوتاتنا قدمي مززامنا قندقنت بتاتنا كنزخاخركم أقلقلوت حد ماخل مسوبنا بعسرة ماخلات كتماتات كليلات كم زعبي قدما من سرابي أحمد قليصام أب محبرو ميديا زرقحونا حصوت حبريتاتات أب لعلي حبرت سمدن قارات يفتروا مهلهم قلتتك أمتي محبرو ميديا قليصام وصاي من محضر بريزيدنت أمريكا دونالد ترامب أبلعلي أبلات علم لخاو بيت فردي قمنانياتات توسخ معقب كود مخانو أفليتو كبرات تختاتلتين لو معلت حمص 15 حاسه 2010 شوعتنا عم تمرت مش ساعات حدا نباخم زحرنا ما اد زينا ايتي تግርኛ زي كتكتاتل وصنحكم مسنيرو سلام كتالكم نمسግን ጌታቸዋለሁ مسملا سوميا استوديو حبركم نيره ابب زلخمو سلام نكتخون دما تمنيتنا